یک ہوشیاریں نوجوانے، باز کار زانتی، یکے نقش و نگار کنگا بھی ہوشیار، ستاری کارا بھی ہوشیار، لوہار آسن اڈ کنگا بھی ہوشیار، چار پنچ کار ہنر اشی توکا ہستیں۔ اور اگر تو اشیا را اجازت بدیے، پرچا کہ تو بالغیں کافراں نیلے مشرکانا، تو اجازت بدیے خصوصی، تو من اشیا را مدینہ دیم دیں، اے مسلمانانی بازیں کاری کہ ستاری ای زان، لوہاری ای زانتیں، نقاشی ای زانتیں، اے باز کار کت کن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ لکھت کہ اگر چشیں کارآمدیں مردمے، اچھا تو اشیا راہ بدے۔ بزاں اے شخص مغیرہ بن شعبہ غلام وتی جندے۔ اے کہ ات مدینہ کاروبار کنگا لگے، چیزے روچ رند اتک حضرت عمر فاروق گورا، وتی واجہ شکایت کو مغیرہ بن شعبہ کہ منی واجہ منی سرا ظلم کنگیں، منارا باز ٹیکس گرگیں۔ غلاماں کہ کار کتا گڑا واجہ آنا حصہ داتگش کارے۔ حضرت عمر جست کو کہ چنچو ٹیکس تو دئیگا آئیارا؟ گوشی ما آئیارا روچی 8 آنہ دئیگا، 2 درہم۔ حضرت عمر جست کو کہ تو روچی، تو کار چی چی کنے؟ تی کار چی؟ من بزاناں تی کار چی ہیں؟ گڑا چاراں اے دوئیں درہم کہ ہستیں بازاں یا کم کن۔ گوشتی من سئے ہنر زاناں، سئے کار من کناں۔ یکی ما ستاری آں، دومی ما نقاشی آں، سیمی ما لوہاری آں۔ تو حضرت عمر فرمائیں کہ انچو ہنر ہدابند واسطہ روچے 2 زر کشگ و وتی واجہ ءَ را دیگ، اے باز نہ۔ ہنرمندیں مردمے ترا باز گیشتر رسگے، 2 زر اگر تو وتی واجہ ءَ را دا، باز نہ۔ اے ہمے ہبر ءَ ایشی ءَ دل ءِ توکا وتیگ ءَ کنت داشت، بغض داشت، کینگ داشت، دنتانی نجینتاں درت، گوشی امیر المومنین ہر کسی انصاف ءَ کا، بلے منی گوما انصافی نہ کتا۔ حضرت عمر ءَ ہر کسی گوما انصاف ءِ فیصلہ کتا، بلے منی فیصلے پہ انصاف نہ کتا۔ چیزے روچ ءَ رند حضرت عمر ءَ اے لوٹائینت اور گوشتی کہ من اشکتا کہ تو ہنچیں جنترے اڈ کت کنے کہ آ گوات ءِ سرا، گوات آئی ءَ بجن جنتر بتریں اور دانا بدرشی۔ ایشی ءَ دیما را مجینت اور گوشتی کہ من تئی واسطہ یک ہنچیں جنترے ما اڈ کناں کہ آ جنتر ءَ مدینہ ءِ مردم کدی نہ بلاں۔ تئی واسطہ ہنچیں جنترے اڈ کناں کہ مدینہ ءِ مردم ہچبر آ جنتر ءَ نہ بلاں۔ اے بزاں یک قسم دھمکی یے داتے کہ ما ہنچیں جنترے اڈ کناں کہ آئی توکا من ترا درشاں بزاں۔ اے کہ روگ ءَ لگے، حضرت عمر ءَ گو کہ شما اے مرد ءِ گپ سرپد بیتے؟ مردمان ءَ گوشی، گوشی، نا واجہ، گوشی، اے مرد ءَ منارا کشگ ءِ دھمکی داتگ کہ من ترا کشاں۔ مردمان گو کہ گڑا تو پرچی گرفتار نہ کنے؟ گوشی، ما آئی ءَ را چون گرفتار بکناں؟ دنیگا نہ من ءَ جتگی، نہ من ءَ کشتگی، نہ ظاہر ءَ گوشتگی کہ من ترا کشاں۔ گڑا ما دنیگا جرم آئی ءَ نہ کت، ما چطور بگراں؟ بہرحال، دومی روچ ءَ ہمے بدبختیں فیروز ءَ، ہمے ابو لولو ءَ یک دو دپی خنجرے گون ات، تیار کت، دو دپی خنجر۔ ایشی ءَ را باریں چنت روچ ءَ زہر ءِ آپ ءِ توکے داشت۔ ہمے خنجر ءَ را زہر ءَ وارینتا۔ فرصت ءِ انتظار ءِ توکا ات کہ منا موقع برسی، ما ہمے خنجر ءَ چہ کار کناں۔ عزیزان محترم، نی آ وہدی آخرکار دل ءِ توکا ایشی ءَ وتی ہمے سوچت کہ منا دگہ وقت ءَ موقع نہ رسی۔ نماز ءَ مسیت ءَ من برواں، حضرت عمر محراب ءَ نماز داں، من اولی صف ءَ بوشتاں، آ نماز ءَ مشغول بی، من وتی کار ءَ بکناں۔ ایشی ءِ خیال ءَ ہمے۔ آ نماز ءَ مشغول بی اور من وتی کار ءَ بکناں۔ چنانچہ عزیزان محترم، اے ات یک صحب نمازیا پورا ہم بانگو کشا اوشتا۔ صحب نماز مہلا بی، چراگ و بتی نیستی، شہ چادرے مان پوشتگا، کسا پجا نیارت۔ نماز و اے نوانی، پرچا کہ مسلمانی نہیں، فیروز مسلمانی نہیں ات، گبری ات۔ مردم جاہ نیات، خنجری گون ات چادر توکا۔ وقتی کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ات، مسیتا محراب اوشتات، تکبیر گو، اللہ اکبر، اور تکبیر گوما مردم، حضرت عمر عادت ہمیں بیتا کہ وقتی کہ محراب اوشتاتا، وہ چکی ایک کپا ترینتا، ایک کپا ترینتا، مردمان اوشتی، صفاں سیدھا بکنے۔ مسلمان صف سیدھا کنگ ضروری ہے۔ حضور فرمائنی کہ شما ہر چند وتی صفان سیدھا کنتا، شمے دل سیدھا بے۔ شمے صف کہ چوٹ میں، شمے دل چوٹ میں۔ شما یک دگرے کشا بی توری بوشتے، شمے صف سیدھا نبا، شمے دل چوٹا، یک دگرے کشا اوشتاتے کہ شمے بغض و کینگ در میں۔ اور ہور بہ بے بوشتے فرمائنی تے کہ صف توکا خالی جاگہ یلو مدے، ہور بہ بے کوپگ و کوپگا بہ ملائینے۔ اگر جاگہ کمو خالی بیتی، بچہ شیطان کے اوشتی۔ بہرحال عزیزان محترم، حضرت فاروق اعظم وقتی کہ اللہ اکبر گوشت، تو مردم عیدی درو نیت کنگ وتی اللہ اکبر گوما اتاں۔ یک روایت توکا اتکا کہ فاروق اعظم قرات شروع کو، دیگر روایت اتکا دنیگا قرات شروع نہ کتگا کہ دیما ودت۔ مردم وتی نیت و وتی ہما خیال توکا اتاں یا قرات دلگوش کنگا اتاں، اے دیما ودت، شش وار کت ایشی حضرت عمر سر، شش زخمی جت۔ اولی وار کوپگے لگے، دومی وار پہناتا لگے، سیمی وار ناپگے چیرا لگے۔ اور وارانی گوما حضرت عمر موچ بیت و محراب۔ حضرت عمر کپتا، خون رچگیں، تڑپگیں۔ پشتا حضرت عبدالرحمن ابن عوف اوشتاتگا۔ چستی کو وتارا، دستی گپت عبدالرحمن ء، کزیندے دیما کہ یکبرے بیا خدائے فرضا ادا بکن۔ عجیب منظرے، خلیفہ تڑپگئے محراب توکا اور امام اوشتاتا خدائے فرضا ادا کنگا۔ اللہ بارگاہ سر بسجود۔ فیروز ء چی کت کہ ادا حضرت عمر ء را کہ زخمی کتی، مردمان ء گورگند جنان ء درتگ۔ چیزی مردم ء گرگ ء کوشش کو، زخمی کتنت، خنجر جنان کتاں، زخمی کنانی کتاں۔ آخر گپتش۔ ڈن آخری صف ء مردم ء گپت آئی ء۔ گپتش تو اشیا چی کو، ہما ساعت ء وتی جندارا ہمیں خنجر جت، کشتے وتارا۔ خودکشی کتے۔ وتارا ہمودا ختم کو۔ واصل جہنم بی۔ نماز کہ خلاص بی، مسلمانان چم ارساں پراں، گوشی، بگرے خلیفہ یارا، ببرے تی لوگ۔ چستش کو واجہ یارا، خون بچانے۔ برتش لوگا، اودا کہ رسے جستی کو کہ منی کشوک کیا، شما جا آرت گپت شما؟ منی قاتل کیا؟ مردماں گو کہ واجہ ہما خبیثیں فیروز ات۔ گوشتی، خدایا تی ہزار ہزار شکر، شکرے کہ من یک مسلمانی دستا چیز زدگ نبیتوں، کشگ نبیتوں۔ یک مسلمانی دستا چی شگرے منارا اے حالت نرسے کہ باندا ما وتی رسول امت دامنا چتو بداراں بگشاں کہ منی کشوک ای بیتا۔ مردمانی خیال ہمیشہ کہ اس معمولی زخما حضرت خلیفۃ المسلمین ما علاج کنے وش بیتیں۔ طبیبی آرتش، حکیمی آرتش۔ آئیا گوشت کہ یبرے کموکے ناہ بیارے، ما آئیا کنڈاں، شیرگانی آپانی کشاں، کمو شیر بھی جدا بیارے۔ ہمے ناہ آپ وارینتاں کہ طاقت بئے، شیر وارینتاں، دہ گندی ہمے آپ، ہمے شیر، ہمے ناہ، اے چہ ناپگ ءِ جہل ہما ٹپ نے چمودا چی درائے۔ چمودا چی درائے۔ طبیب ءَ وتی سر چنڈینت، گوشی، نی امید نیست۔ خلیفۃ المسلمین ءِ بچگ ءِ امید نیست۔ نی مسمجھے شما کہ مرچی حضرت عمر زخمی بیتا، مسلماناں ہمے ڈول بسمجھے کہ سجہیں مدینہ زخمی بیتا۔ تمام مدینہ زخمی بیتا، تمام عالم اسلام زخمی بیتا۔ بلکہ ما انگا اے لفظاں گوشاں، ہنچو بسمجھے کہ مرچی اسلام زخمی بیتا۔ پژمردیں چہرہانی گوما مسلمان پیداگاں حضرت عمر ءِ چارگا بیمار پرسیا۔ اور تعریف اش کو کہ واجہ تو چشیں شریں مردے بیتگے، تو چشیں لائقیں مردے بیتگے، ترا چہ بعد کہ استے بارے میں چے حال بہ بی۔ حضرت عبداللہ ابن عباس ات، آئیا بھی تعریف کو کہ واجہ تو بہترین خلیفہ بیتگے مئے واسطہ۔ فرمائیتے، اگر مرچی منی گورا دنیا ءِ تمامی طلا اور نقرہ اور سون سہر بہ بیتینتاں، من مرچی وتی قیامت ءِ بچگ ءِ واسطہ من درو خدا ءِ نام ءَ داتگ ات، تاکہ منی قیامت ءَ من رستگار بہ باں۔ بہرحال، فاروق اعظم ءَ آئی ءِ دیما مزنیں مسئلہ وتی رند ءِ جانشین ءِ۔ مردم اتکاں اور گوشتی کہ واجہ، تو وتی جانشین مقرر بکاں کہ ترا چہ رند ای بوجہ ءَ، ای امانت ءَ کئے بڈا بکاں؟ لیکن حضرت عمر خاموش۔